السلام عليكم البنات، كي دايرين؟ لاباس عليكم؟ كنتمنى تكونوا بخير وعلى خير. المهم ما تدوش على الحاله ديالي وليتا ديالي دابا. المهم جيت غنطمن البنات اللي كيسقسيو عليا بزاف وما قدرتش نجاوبكم في الفيديو اللي فات. بزاف د البنات اللي سولوا عليا وقالوا لي كي بقات الحاله د مراد وكل شيء. شنو نقول لكم البنات؟ باقي مرادين بجوج. انا عاداني نفس الحاله اللي كان فيها هو جاتني انا. هذه دابا يومين وانا مريضه. يومين وانا مريضه، عندي نفس الاشياء، سخانه بارده سخانه سخونه وميم طون وديك الشيء. الحمد لله هاد الصباح صباحنا ما فيناش سخانه، ولكن الراس فيه الدوخه وفيه بزاف الاشياء. المهم غادي نختصر لكم دغيا ما قدرتش نهضر بزاف. ومراد كذلك باقي مريض، ولكن المهم كيف غادي نقول لكم، يعني بقات فيه الكحه بزاف وبقات فيه شويه الحنجره ديالو كضرو. سينو السخانه ما بقاتش فينا. انا البارحه عاد اللي كانت فيا السخانه بالليل، ما يعني كانت واصله لعدد كبير، ما كانش عندي ديك باش نعبر. سينو دابا عبرت قبيله مع الطبيب، لقينا 37. المهم 37 دوغري يعني نورمال وصافي. المهم شنو بغيت نقول لكم بالنسبه للبنات اللي كيسقسوا، كنقول لكم شكرا بزاف بزاف بزاف، سقسيتو فينا وكل شيء. وبالنسبه اللي ما تاقوش ولا اللي كيسب واحد الانسان مريض، نقول لكم حاجه واحده. انا جامي قلت لكم باللي فينا كورونا، قلت لكم فينا علامات كورونا، كان في مراد علامات كورونا، وما عمر قلت لكم باللي فيه كورونا ديجا، حيت حنا براسنا باقي ما عارفينش. وما عمر غادي نكون باغيه انني نمرض راسي ولا نمرض راجلي باش نربح الفلوس كيف قالوا بعض الوحدين. اللي غادي نقول لكم هو انه اصلا دابا مع كورونا كلشي ساد، يعني لي بوبليسيتي اللي كيخلصونا في اليوتيوب كلهم سادين. الوغ الا بغيت نربح الفلوس في اليوتيوب ماشي دابا هو المومون، كان خاصني ندبر على شي حاجه يمكن في شي وقت اخر منين كيكون الفلوس في اليوتيوب ديجا. اما دابا راه كنديروا لي فيديو جوست هوايه، ماشي باش نتخلصوا حيت ما كاين لا خلاص لا. المهم هادشي اللي بغيت نقول لكم، ماشي هذا هو الوقت اللي بنادم يدير فيه الكذوبه، ولا انا ما كنكذبش عليكم جامي في الحياه. الا كنت درت معكم شي تجربه اجتماعيه ولا لا غير باش نبين لكم الكذوب ديال الناس، اما انا ما عمر كذبت معكم، هو المصداقيه باش كنمشي معكم. هذا بالنسبه لديك الجواب ديال الناس اللي ما كيعرفونيش اصلا، هذا يعني باينه، يعني الناس اللي كيعرفوني راهم كيعرفوني شنو ساويه. وهذا ما كان. المهم بغيت نخليكم مع انابيل، وفي نفس الوقت مع لو سيت او لوليا اللي عطاونا ولابيل ديال الطبيب. ما عرفتش واش كاين كل شيء، مي المهم اللي قدرنا نسجلوه سجلناه. المهم البنات غادي نعطيكم الاعراض اللي جانا بحال انا مراد. يعني هو كان جا النهار الاول سخونه وميمتو باغي يتغطى، يعني بحال فيه واحد القشعريره ديال البرد، ونفس الشيء اللي جاني حتى انا من بعد. وكان جا الحريق ديال الراس بزاف والسخانه وداك الشيء غادي تطرطق، وكان جا شي حريق هنايا في كرشو اكوز ديال ديك الرعجه ديال البرد، وهو جاتو الكحه بزاف. ما كانش عندنا الفقدان الشهيه، ما كانش عندنا فقدان في الحس ديال الشم ولا ديال الذوق، وما عندنا زعما اش نقول لكم، واخا ما كتكونش عندك الكانه تاكلي بزاف يعني حيت مريضه، ولكن زعما ما كانش عندنا مشكل اولا كنتحسوا المذاق ديال اي حاجه. يعني هاد الحاجات كانوا عندنا. وكيف كتعرفوا يعني مراد عنده 31 عام، انا 29 عام، يعني عندنا باقي ما مرضينش، ما عندناش شي مرض. انا ما عنديش شي مرض كنعاني منه، مراد كذلك، ولكن هو غليظ يعني كي كتشوفوه هو الحجم، يعني عنده البوا زايدين. وهادشي اللي كاين. وشنو باغا نمشي لكم ايطاب صافي. مني جاتني الحراره كنت سخونه بزاف، يعني فريمون سخونه. حسيت باللي مراد كان داير لي الليله كامله، حيت هو كان البارح كان مزيان ما كانش فيه سخانه، مي عنده ديك لا تودي توجور باقي عنده ديك الكحه، مي ما عنده السخانه. جات له مره واحده هو نهار واحد السخانه. انا جاتني البارح بزاف، وليله كامله حاسه بلي دار لي شي حاجه على راسي. المهم بارده هكا هي اللي عاونتني انا ما بقاش سخونه بحال هكا. صافي هذه من جهه هادشي اللي جانا. سينو انا جاتني ملي كنوض بحال اللي كتدور بيا الدنيا، وحتى هو كان جاتو في الاول، يعني بها كدور بك الدنيا ورجلك ملي كتمشي بحال اللي كتمشي في شي غرق، ما عرفتش بحال اللي رجليك غادي يخويو بيك. المهم حاجه بحال هكا. شنو درنا؟ عيطنا للكنز اليوم، قلنا صافي خاصنا نعيطوا باسكو سي با لوجيك، خاصنا نعرفوا شنو كاين. عيطنا للكنز اليوم، هضرت معنا واحد المراه صافي وقالت لنا زعما شنو الاعراض اللي عندكم. قلنا لهم، سولونا نسيت عنهم. المهم سولنا على الاعراض اللي عندنا وكل شيء، جاوبناه وكل شيء. من بعد خدا لي زانفورماسيون علينا السميات لادغيس. المهم قال لينا صبروا نتصل بالطبيب وغادي نجاوبكم دابا، يعني غادي نتصلوا بكم دابا. صافي استنينا شويه واحد 10 دقائق على ما هضر مع الطبيب، واقيلا عطاه لي زانفورماسيون وكل شيء. الطبيب هو اللي اتصل، ابري سي لو دكتور كي ابلي.
Non, après il nous a inscrits dans un site. Oui, il nous a inscrit dans un site. Il nous surveille tous les jours. D'accord, mais après il nous a appelé le docteur, non? C'est ça du site qui nous a. هادوك الناس اللي مكلفين بديك السيت اللي عطاونا شجلونا في واحد السيت باش يبقاو يتبعوا الحاله ديالنا يوميا، وكل نهار خاصنا نعمروا داكشي. وانا المهم وريته لكم، نخليه لكم في الاخر. استغفر الله. صافي شنو صافي وشرح لنا كيفاش زعما كيفاش نتعاملوا مع ديك السيت، وفي نفس الوقت قال لنا خاصكم تحسبوا يا بلان تروك، ما نقدرش نعقل على كل شيء. المهم وقال لنا خاصكم تحسبوا النبضات ديال القلب ديالكم هنايا ولا في اليد. المهم غير باش تقلبي عليه بقيت ما نعرف شحال، وانا لقيت 50 مي سي با لوجيك. قالت لي سي با بوسيبل حيت منخفض بزاف، حيت كيزرب بزاف ما تقدريش تحسبي معاه. قالت لي خاصك تونطريني على هذا الشيء. المهم البنات ما غاديش نقدر نكونسونطري بزاف، والله الا ضرني راسي، ما قدرش نهضر بزاف، كضرني بحال هاد جهه المعده، ما عرفتش شنو، ما عرفتش. المهم خاصني نبقى ساكته. استغفر الله. المهم شنو بغيت نقول لكم، هادشي اللي كاين. ومن بعد اتصلوا بينا، المهم قالوا لنا داكشي اللي كاين. عمرنا في ديك اللوليه اللي صيفطونا في ديك السيت، حسبنا ديك الدقات كلشي لي ريسبيراسيون، خدموا معنا شي، اتصلوا بينا وخدموا معنا دي ريسبيراسيون ابار. كتحسب لنا وكتشوف واش الكرش ديالنا كتطلع، واش الصدر ديالنا كيطلع ملي كنريسبيري، والمهم بزاف تخربيقات بحال هكا. المهم درناهم وقالوا لنا il faut nous surveiller tout le temps tous les jours pendant longtemps. اللي قالت لنا غادي تبقى تتصل يوميا، وفي لو سيت غادي نكونوا يوميا كنعمروا، وحنايا في الدار كنديروا ديك لي زيكزيرسيس اللي عطاونا يوميا 3 fois par jour ولا ما نعرف شنو قالوا. وشنو اخر يا ربي، جي غيان اوبلي جو كرا. مني دومونديت لها واش زعما هاد العلامات اللي فينا واش ديال الكورونا فيروس، قالت لنا كاين احتمال كبير انه الكورونا فيروس. سي سا لا دي يا بوكو وي يا ان غران شانس كو سي كورونا. واللي لقيتوني كنقول لمراد زعما علاش ما طايحينش في الفراش وديك الشيء، حيت يمكن حيت ما عندناش امراض ديجا، يعني بحال الاسم بحال السكر بحال هذا، علاش باقي واقفين على رجلينا. مي سينو البارح انا ما كنتش قادره نوقف نهائيا، مي الحمد لله اليوم مشات لي الحراره ودابا واقفه، يعني كنهضر معكم الله سي ديجا بيان، باسكو البارح ما كنتش قادره حتى نحل عينيا. شوفوا عينيا كيرجعوا، ومراد ديجا البارح راه دازت عليه ما قدرش ينعس. جو كخوا الا دورمي 5 اور دمي 6 بقى كيقلب في البيت، كيبدل في البيوت، مشى البيت سام والو، مشى جا البيت والو، خرج لهنا البيسي والو، ما قدرش ينعس. انا نعاست انا بصح الهلاك، انا كان عندي تعب الجسماني. بصح نسيت من العلامات اللي عندنا اخرين هو العيا، كتحسي بلحمك عيا، ولكن وميم طون انتي ناعسه كتحسي باللي لحمك طاب، يعني حتى من ديك الشعايرات اللي كيطلعوا لنا في رجلينا، يعني باقي رقاق ملي كيبقى ينبت لك شعرك كتحسيهم كيضروك، الا درتي لهم هكا كيضروك طايبين. المهم الله يحفظ كل واحد من هذا الشيء، والله يحفظنا وان شاء الله ما يكون والو انها قالت بلي سي غون شونس بلي يكون هذا الفيروس هذا. مي انا حد الان الامل ديالي كبير، وكنقول يا ربي يكون ضربنا غير الريح اولا شي حاجه، مع انني انا عمر ضربني الريح ووقع لي هذا الشيء. في حاله وحده اللي وقع لي هذه السخانه، وهذا مني كان عندي لونجين سيتو، وقعت لي ديك السخانه وديك لا كريز اللي عملت مني كان عندي لونجين. سينو جامي في الحياه ضربني الريح ووقع لي هذا الشيء. كيسيلوا لي في يعني كتسليني في كيدمعوا لي عيني، كنكح وهذا، مي جامي السخانه والدوخه وما نعرف شنو. مي الحمد لله. المهم البنات دابا نخليكم على لابيل وما نقدرش عاد ثاني نرجع معك. كوا Je voulais juste dire, déjà, hier, comme j'allais un peu mieux, je regardais les commentaires de la vidéo de Hanan, la dernière. Déjà, merci beaucoup à tous ceux qui prennent des nouvelles et tout ça. Merci vraiment beaucoup. Par contre, j'ai vu les commentaires les souras là qui nous disent qu'on fait ça pour le buzz. Je vais pas vous souhaiter d'avoir la même chose. Je vais pas vous souhaiter d'avoir la même chose parce que même à mon pire ennemi, je souhaiterais pas d'avoir ça. Avec un enfant en bas âge en plus à la maison. Mais je vais vous demander, est-ce que vous arrivez à vous regarder dans un miroir ? Vous pouvez pas répondre parce qu'on vous a bloqué de toute façon. C'est une question rhétorique. Et la réponse est non, vous n'arrivez pas à vous regarder dans un miroir. Voilà, c'est tout ce que je voulais dire. Je comprends pas comment des êtres humains à ce point dégueulasse peuvent exister.
C'est tout ce que je voulais dire. المهم البنات غادي نخليكم مع ديك لونغيسترومون. المهم هانتوما تشوفوه من بعد نقول لكم يلا بسلامه عليكم. المهم نشوفكم ان شاء الله الا كنت مزيانه راه نطمنكم عليا واخا غير في الكوميونيتي. المهم الا حسيت مزيانه راه غادي تشوفوني سورمون فيديو غدا، ولكن الا حسيت براسي ماشي مزيانه ولا ماشي هي هذيك ولا باقي عندي السخانه ولا غادي نتبع معكم اي حاجه المهم درناها راه غادي تشوفوها. وانتو كان المهم غادي نخليكم مع ديك لونغيسترومون وصافي نقول لكم الله يشافي كل مريض والله يشافينا ودعيو معنا بالشفاء يا البنات ودعيو معنا ان شاء الله ما يكونش عندنا ديك الكورونا فيروس. ونا ميم با دي ماسك في الدار، عندي غير داك الماسك الكحل اللي صايبته انا في الدار، ما عندناش ميم با لي ماسك. يعني انا ولا درتو مراد ما يقدرش يديرو، سام ما يقدرش يديرو، يعني ما عندناش. انتو كا لي ستومبي وصافي. يلا حبيبات ديالي طلاو لي فراسكم بزاف وبسلام عليكم. On est tous les deux malades. En fait, pour vous expliquer les symptômes, moi ça a commencé il y a 3 jours. Alors le premier jour en fait j'avais beaucoup de fièvre. J'avais des coups. À combien de température? Alors je sais pas parce qu'on n'a pas de thermomètre. Il faut peut-être investir. Hein. Oui tout à fait, oui. Alors, Acheter un, hein. tout à fait, on en a un pour notre fils mais on n'a pas pensé en prendre pour nous. Ça peut être le même thermomètre si vous désinfectez. Non, celui de petit تحقي les fesses. C'est pas le même, c'est pas de la bouche. Bah oui, vous avez raison. Alors, Donc je disais, j'avais beaucoup de température, donc j'avais des courbatures dans tout le corps. J'avais une toux qui à ce moment-là était sèche. Je ressentais aussi beaucoup de fatigue. Voilà, ça c'était le premier jour. Et en fait, le lendemain, j'avais plus de fièvre. Par contre, j'avais toujours un petit peu de courbature et j'avais toujours la toux qui était toujours aussi présente. Comment dire, je ressentais aussi un peu de est-ce que vous fatigue. avez une perte du goût ou perte de l'odorat? Non, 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 pas du tout. Vous sentez bien les odeurs, vous sentez bien. D'accord. C'est ça. Et après, maintenant, le troisième jour, j'ai plus de fièvre, j'ai plus de courbature, je pense pas avoir de fatigue, mais j'ai toujours la toux qui est aussi présente. Et j'ai l'impression que c'est devenu une toux grasse. Vous fumez? Non, je fume pas. Vous avez bien respecté les consignes de confinement? Oui, oui, oui. J'ai dû sortir 1 ou 2 fois pour faire les courses maximum, avec en respectant tous les gestes barrières. Vous n'avez pas de problème d'hypertension, de diabète, Non, d'autres soucis? non. Par contre, je suis en état d'obésité. Donnez-moi votre poids et votre taille. La taille, il me semble que c'est 1m73 et mon poids c'est 150 kg environ. Alors, 1m73 et votre poids, vous m'avez dit? Entre 145 et 150. Vous ne prenez pas de médicaments? Seulement du Doliprane. Pardon. Seulement le Doliprane pour la fièvre. Mm. Bon, et votre épouse, elle est comment elle? Alors, Elle a eu les mêmes symptômes? Alors ma femme, voilà, ça a commencé hier, elle a eu les mêmes symptômes, elle a eu de la fièvre, en plus elle a eu mal à la tête, moi j'avais pas mal à la tête. Est-ce que tu avais de la toux, je pense? T'avais pas beaucoup? Pas trop, mais elle est gras. Ah, comme ça. Elle avait un petit peu de toux, bon enfin c'est pas comme moi, je tousse vraiment très régulièrement, elle un tout petit peu. Est-ce qu'elle sent les odeurs? Oui, Oui, oui. Même le goût. Odeurs et goût, elle le sent. Oui. Est-ce qu'elle n'a pas d'antécédents? Elle n'a pas de problème de santé, votre épouse? Non. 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 Quel est son poids? Quelle est sa taille? J'ai 1m71 et pour la taille j'ai entre 75 et 74 Kilos. Pour 1m71. Oui. Il y a combien d'enfants dans la maison? Un seul, de 3 ans. Il a quel âge l'enfant? 3 ans. 12. D'accord. Bon, je vais vous faire un petit exercice. Oui. Et après, on va le répéter. On va le répéter après chez votre épouse. D'accord. Quand je vous dirai, vous prendrez une inspiration profonde. D'accord. Et vous commencerez à compter à voix haute. 1, 2, 3.
3, 4, ainsi de suite, jusqu'à ce que ne puissiez plus continuer à compter sans respirer à nouveau. Vous avez bien compris? Oui, je peux pas compter à voix haute tout en ne pas respirant, non? Oui, tu peux regarder. 1, 2, 3. Ah oui, d'accord. Mais moi, j'ai toujours le problème dans ça, alors c'est pas à cause de corona. D'accord. Alors, inspirez et commencez à compter. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25. Je pense qu'à certains moments j'ai pris des respirations. Oui, à 25, vous avez commencé à respirer. Bon, donc c'est pas mal. Bon, votre épouse va faire pareil. Pour moi, ça va faire dans 3. Ok. 1, Allez. 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18. C'est bon. Je sais même pas si je respire ou pas. Voilà, donc 18 et 21. Bon, c'est rassurant si vous voulez comme ça. D'accord. Alors, de toute façon, vous allez les répéter, ces tests, vous les répéterez 3 fois par jour, matin, midi et soir. Si vous apercevez que pour vous ou comme pour votre épouse, vous diminuez, et vous arrivez par exemple à compter simplement jusqu'à 12, à ce moment-là, vous nous rappelez. D'accord. Alors, ce qu'on va faire, je vais vous inscrire sur un site qui s'appelle Covidom. Oui. Donc, par Internet, vous serez contacté, si vous voulez, et vous aurez contact avec un médecin, des médecins tous les jours, qui prendront de vos nouvelles, qui vous demanderont de remplir une fiche, si vous voulez, de questionnaire à chaque fois pour savoir comment vous vous portez. D'accord. En parallèle, vous suivez bien les exercices que je vous ai demandé de faire, Oui. vous les faites régulièrement, Oui. et vous nous rappelez si vous apercevez que vous arrivez en dessous de 12. Alors, il me faudrait la date de naissance. La date de naissance. Alors, la mienne c'est 27 Alors, la vôtre, donc c'est 27 05 mai 1988. 1988. Et je vais prendre après celle de votre épouse. Oui, c'est le 23 02 1991. 23 02 1991. 91. Oui. Ok. Et pour madame, pas de soucis de santé, rien du tout. Normalement, quand j'étais en... Prenez... Non, normalement, quand j'étais enceinte, j'avais le diabète. Diabète de grossesse. Ouais, mais après... Mais là, et après, c'est rentré dans l'ordre. Oui. Oui, normalement. Ah, il y a quelque chose que j'ai oublié de vous dire. Quand je prends de grandes inspirations, je ressens un picotement. Oui, c'est logique. D'accord. Parce qu'il y a une irritation de vos bronches. D'accord, ouais, c'est parce que je tousse beaucoup, c'est pour ça. Ok. Par moi, non. Ok. Alors. Ok. Je vous inscris, ça c'était bien ces tests respiratoires que je vous ai fait faire 3 fois par jour. Ok. C'est bien compris? Très bien, merci beaucoup. Voilà, bonne fin de journée à vous. Merci à vous. également. Au revoir. المهم البنات كيف غادي تشوفوا معنا. المهم الطبيب صيفط لنا شي ليا باش نديروا عليهم التيست ونشوفوا نشوفوا زعما واش سافا ولا سافا با. داك الساعه الا كاين نيفو خصنا غنيري لي تيست لا سافا زعما من غادمرن. Moi je l'ai fait les miens, ça dit rien, c'est juste pour qu'ils prennent des informations. Et ils disent après, ils vont te rappeler peut-être. داكور. المهم هاد التيست كديريهم هنا وهما كياخدوا المعلومات عليك، اي ابري كيعيطوا لك الا تما شي حاجه كيعيطوا لك. المهم فوالا.